اہل بیت جناب شیراز باقر بلوچ ہݨ زینت منبر تھیندے پئن۔ قاری القصائد، بحر المصائب، ذاکر اہل بیت جناب سید عمران حیدر قادری صاحب، انشاءاللہ انہاں دے فوراً بعد ذاکر اہل بیت جناب سید محمد حسین شاہ صاحب تہاکوں ذکر نال مزین فرمیسن۔ سید دی ذات تے بلند تر صلوات۔ دعا ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه السلام صلوات. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ اچی صلوات۔ رب پہلے قانون بݨایا ہے۔ سادہ جیہاں چار سطراں سید۔ لالا وݙا بات وکھری۔ رب پہلے، رب پہلے قانون بݨایا ہے، اوندے دل وچ چین چا رکھیا ہے۔ اگر بستی جام اوکھی ڳل نہیں سݨدی، پھر مینوں نہیں لڳدا بھئی کوئی سݨے۔ رب پہلے، رب پہلے، رب پہلے، رب پہلے قانون بݨایا ہے، اوندے دل وچ چین چا رکھیا ہے۔ ول رب ہک آئین بݨایا ہے، اوندا نام حسین چا رکھیا ہے۔ ہائے۔ اچا بھائی حیدری۔ میں صدقے جاواں۔ بسم اللہ بابا۔ رب پہلے قانون بݨایا ہے، اوندے دل وچ چین چا رکھیا ہے۔ ول رب ہک آئین بݨایا ہے، اوندا نام حسین۔ اچھا، اگر شامل ہو تے رجب دے حوالے نال وی ہک سطر پڑھی جاوے۔ اڄ ولا جو میں لکھیا ہے، ولی لکھیا ڳئے۔ فارسی نہیں پیا پڑھدا یار، سرائیکی پیا پڑھدا۔ اڄ ولا جو میں لکھیا ہے، ولی لکھیا ڳئے، میں زوار سمجھداں صحیح لکھیا ڳئے۔ میں قلم نال، میں قلم نال، میں قلم نال 13 رجب لکھیا ہے، ٻاہروں کعبہ تے اندروں علی لکھیا ڳئے۔ اچا بولو حیدری۔ تسی جیو، عزادار جیو، ماتمی جیو، ممتاز جیو، اے جوان تے عزاداری دوست بچے جیو۔ جی بابا، سمجھ گئے۔ اچھا، قصیدہ پڑھاؤ۔ سید دا حکم ہے، بھرا ہے میرا۔ جیڑھے بھرا لاڈلے ہوندے نا، ماڑ ہوندے، انہاں دی ٹالی نہیں جا سکدی۔ اے میرے لاڈلے وی۔ جناب دی نوکری واسطے حاضر ہاں، کیونکہ سفر لمبا چوڑا، اڄ مجلس وچ جج ممتاز دا حکم ہے، پھر اڳے جاݨا ہے، پھر واپس آݨا ہے پنجاب۔ دعا کرو گے تے بات تھی۔ آؤ علی اصغر جہاں میں، جی او جلال پور کملاݨا، اے جام پور ہے۔ بڑی، اچھا، علی اصغر جہاں میں، علی اصغر جہاں میں، مالک ہور ترقیاں عطا فرماوے، زندگی ہووے۔ آپ میں سے ذاکر کون ہے؟ مولا ہور ترقی۔ مولا امام حسین زبان کلام دی بصیرت۔ مولا ایݙے بخت بلند فرماوے جیویں سرکار آپ چاہندے۔ ماں پیو نصیب ہو۔ مالک قدم قدم تے محافظت فرمائے۔ یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ اور اس دا ایک سوکھا جیہا سوال ہے اور اس دا سوکھا جیہا جواب ہے بھئی عزاداری جاری رہݨی۔ عزاداری، دیکھو، بزرگاں جند ہے ساݙی، اللہ زندگی دراز کرے۔ اللہ سیداں دے حیا دا صدقہ بخت۔ اس بستی نوں مالک سلامت رکھے۔ جیویں سادات دا تسی احترام کردے ہو۔ سئیں چلو۔ محمد دی دھی دی اولاد دا حیا کردے ہو، سئیں حاضر۔ میں ڳل کر رہا بھئی عزاداری جاری رہݨی ہے۔ پھر ایہی چراغ بݨ کے، پھر عزاداری، پھر انہاں توں بعد پھر ہور مالک بھیجے، پھر ترقی ہو جائے گی۔ او امام حسین بلا کے اوتھے ونڈدا ہے۔ علی اصغر جہاں میں، علی اصغر جہاں میں آیا ہے۔ علی اصغر جہاں میں آیا ہے، میں نے سجدے میں سر جھکایا ہے۔ میں صدقے جاواں۔ علی اصغر جہاں میں آیا ہے، میں نے سجدے میں سر جھکایا ہے۔ علی اصغر جہاں میں آیا ہے، میں نے سجدے میں سر جھکایا ہے۔ علی اصغر جہاں میں آیا ہے، میں نے سجدے میں سر جھکایا ہے۔ دیکھا بیٹے میں باپ کا چہرہ، پاک شبیر مسکرایا۔ کیا بات ہے یار تہاݙی، کیا بات ہے یار تہاݙی۔ بسم اللہ کرا کے ہتھ اچے، حیدری۔ دیکھا بیٹے میں باپ کا چہرہ، پاک شبیر مسکرایا ہے، پاک شبیر مسکرایا ہے۔ شہزادہ علی اصغر دی آمد یقیناً تسی کمال منائی ہوسی۔ ٹھیک ہے، ڄاݨدے ہو، زندگی گزر ڳئی تہاݙی شہزادہ علی اصغر دی آمد سݨدے ہاں۔ لیکن آؤ، عمران کاظمی ذاکر دی حیثیت نال نہیں، ماتمی دی حیثیت نال، زنجیر زن ماتمی آ امام حسین دا، ذاکر دی حیثیت نال نہیں، پہلے ماتمی آ، پھر ذاکر آ۔ جے کوئی ساتھ ݙیوے تے میں جملہ پڑھ کے جا رہیا، اگر انج کر کے سݨی ہووے میں روک ݙینا۔ شہزادہ علی اصغر دنیا تے آئے، نبی دروازے تے آ کے پتر دی زیارت کراؤ، شبیر پتر دا متھا چم کے تے نبی نوں پیا آہدن، آؤ تم سب آؤ، کیسا ہے اصغر دیکھو، کربل کا حیدر دیکھو۔ کسی نے محتاج حیدری۔ ہاں، حسین نہیں جاندے جیویں شبیر پیا آہدن، آؤ تم سب آؤ، کیسا ہے اصغر دیکھو، کربل کا حیدر دیکھو، آؤ تم سب آؤ، کیسا ہے اصغر دیکھو۔ حسین مالک زندگی دراز کرے، رزق دی اضافہ ہووے، بھائی جاوید دے مالک زندگی دراز ہووے۔ کیسا ہے اصغر دیکھو، کربل کا حیدر دیکھو۔ ایسا لگتا ہے پھر محمد نے ہاتھوں پہ علی اٹھایا۔ شاباش۔ اچا بولو حیدری۔ کیا بات ہے جناب۔ مالک رزق اچ اضافہ کرے، مالک ہور ترقیاں عطا فرماوے۔ ہاتھوں پہ علی اٹھایا ہے، ایسا لگتا ہے پھر محمد نے ہاتھوں پہ علی اٹھایا ہے۔ ایسا لگتا ہے پھر محمد نے ہاتھوں پہ علی اٹھایا ہے۔ اتھے عرض کیتا، بھرا بھرا نوں ملدن۔ آؤ جام پور دے۔ بعد وچ کر کے جاواں، دعا وکھری ہو۔ شہزادہ علی اکبر نوں پتہ لڳا جو شہزادہ علی اصغر آ ڳیا ہے۔ شہزادہ، بسم اللہ۔ شہزادہ علی اکبر نوں پتہ لڳا شہزادہ علی اصغر آ ڳیا ہے۔ بھرا بھرا نوں ملݨ ٹریا۔ نہیں سمجھ آئی تے میں جملہ بدل کے آکھاں، اپݨے دور دا محمد اپݨے دور دے علی نوں ملݨ ٹریا۔ ہائے۔ اللہ تہانوں سلامت رکھے، ماں حسین بھی راضی ہو جائے۔ ہاں، اگر ساتھ دیو تے تہانوں ملݨ سݨاواں میں پیا نا۔ کیسا ملنا تھا وہ، کوئی بھی نہ جان سکا۔ دو تھے لیکن ایک لگا۔ کیسا ملنا تھا وہ، بابا جی، بابا، بابا۔ کوئی بھی نہ جان سکا۔ دو تھے لیکن ایک لگا۔ علی اکبر نے بھائی اصغر کو اس طرح سے گلے لگایا۔ کیا بات ہے یار، اچا حیدری۔ سبحان اللہ۔ سارے میں حیدری۔ علی اکبر نے بھائی اصغر کو اس طرح سے گلے، اچی تے ٻولو یار۔ گلے لگایا ہے، گلے لگایا ہے، گلے لگایا ہے۔ پاک مرشدادی انہاں نوں سمجھݨ دی توفیق ݙے تے مینوں سمجھاݨ دی۔ شعر ایسا پڑھ جاواں، سارا دن یاد رہے، سارا دن۔ لیکن یاد اونوں رہسی جنوں پتہ ہے علی حق ہے۔ یاد اونوں رہسی بابا جنوں کم از کم انصاف کرݨ دا پتہ ہے۔ جنوں میرے بھرا نوں یاد آئی، کتھے 14 فروری تے کتھے اڄ۔ اے پنج ست ݙیہاڑے شعر یاد رہیا تساں کے پڑھنا۔ قصیدہ جیویں یاد رہے، شعر پڑھ کے جا رہیا، کم از کم جدوں دوبارہ آساں، میرے بھرا آکھسو بھی اے شعر لازمی پڑھ جانا۔ ماتمی نال میری بات ہے، مدینے دی، آؤ بھئی ویکھو، مدینے دیاں عورتاں شہزادے علی اصغر دی اماں کول آ کے ٻہہ ڳئی۔ بی بی، اپݨے پتر دی شان ݙس۔ اپݨے بیٹے دی شان ݙس۔ محشر تائیں ٻولو، محشر۔ پھر بھی شعر بڑا ہے۔ قتل کیتا اس بندے عمران کاظمی دا، جنوں شعر سمجھ آیا تے او نہ ٻولیا۔ جدوں آکھیا، بی بی، اپݨے پتر دی شان ݙسو، میری سئیں پتر دا جوانو متھا چم کے تے انہاں عورتاں دے پاسے ویکھ کے دی شان میں ݙس ݙیندی آں، کس شان دا مالک ہے۔ کل نبیوں کی محنت دیکھنا یہی بچائے گا جب میدان میں جائے۔ شاباش، شاباش، جی بابا، جی بابا، اچا ٻولو حیدری۔ بسم اللہ کرا، زندگی دراز۔ سارے بھائی، لالے دا ساتھ دینا، ہتھ اچے کرنا۔ حیدری۔ اچھا فرما رہے ہیں، کل نبی کی محنت دیکھنا یہی بچائے گا جب میدان میں جائے گا۔ ہو کل نبیوں کی محنت دیکھنا یہی بچائے گا جب میدان میں جائے گا۔ ناز کرتی ہوں آج میں خود پہ، میں نے کیسا نصیب پایا۔ سبحان اللہ۔ جناب، یہ قصیدہ پنجابی سرائیکی زبان میں سݨائی ہے۔ ہمیشہ، ہمیشہ شعبان پڑھیا جاندا ہے قصیدے۔ جی بابا، ہمیشہ ذاکر شعبان پڑھدے نے قصیدے۔ اور میں خود ایک قصیدے شعبان پڑھے۔ شعبان دے سوہݨے چن دی میں کی کی شان سݨاواں۔ پوری دنیا چوں قصیدہ پڑھیا ڳیا۔ سید جدوں شعبان دا چن چڑھدا ہے، کالز، میسج آݨ لڳ پوندن، مومن عزادار، ماتمی بانیاں، او حکم کرݨ لڳ پوندن، او قصیدہ لازمی۔ او ایݙا مقبول ہویا قصیدہ۔ ترے چار سال ہو ڳئے قصیدہ شروع کیتا ہئی۔ تے ہݨ تک مومن آہدے نے شعبان چڑھنا تے او پڑھدے۔ اگر شامل ہوو میرا دل ہے ہک قصیدے چ رجب پڑھی۔ سید نہیں پڑھی نا۔ میں اپݨی لائف وچ نہیں ہک قصیدے چ رجب سݨے۔ اگر کوئی خطیب پڑھدا او وی ہک موضوع، اگر کوئی ذاکر پڑھدے او وی ہک موضوع۔ پورا رجب ہک قصیدے چ میں نہیں سݨیا۔ پھر بی بی پاک دے صدقے ترس سینڈ کیتا۔ میں آکھیا، بی بی ترس فرما، شعبان تے پڑھیا جاندا ہے۔ تے رجب دیاں جیڑھیاں خوشیاں نہیں منائیاں جاندیاں، نہیں پڑھیاں جاندیاں، میں او وی پڑھاں۔ حسین ترس کیتا جناب دی دعا دا صدقہ، بی بی دے ترس دا صدقہ۔ او پھر قصیدہ جوانو حسین ادا کیتا، پوری دنیا چ اس شعبان، اس رجب وچ پڑھیا وی جا رہیا ہے اور دنیا چ پہنچے قصیدہ۔ ویکھیے ہی نہیں، قصیدہ شروع کیتا ہوئے تے بندے زمین ملی۔ لائٹ چل رہی ہے نا شہزادے؟ لائٹ چل رہی؟ ذرا کیمرہ موڑ کے رکھنا اس قصیدے تے۔ جدوں قصیدہ مکمل ہوگا پھر بے شک بہہ جانا، میں کجھ ہی نہیں۔ اس قصیدے دے ہر شعر تے کیمرہ موڑنا، بندے دے چہرے ویکھنا بھئی انہاں نوں اس خوشی دا پتہ ہے یا نہیں۔ ویکھو لے کے رجب کی خوشی آ گیا۔ رجب ہے۔ ویکھو لے کے رجب کی خوشی آ گیا۔ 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 آئی پہلی تے باقر سخی آ گیا۔ شاباش، شاباش، ہتھ اچا بولو، حیدر۔ کہ جاواں، ماں حسین دی راضی ہو جائے۔ حیدری، بی بی پاک استاد فرماوے، ویکھو لے کے رجب کی خوشی آ گیا، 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 ویکھو لے کے رجب کی خوشی آ گیا۔ آئی پہلی تے باقر سخی آ گیا، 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 آئی پہلی تے باقر سخی۔ لالا سوہݨا، اللہ تینوں 150، 200 ڈبہ ہور ݙیوے۔ اللہ تینوں ہور ترقیاں ݙیوے، دعا ہی کر سڳدے۔ ایویں سوہݨا چلیندا پیا ہے، تھوڑی جہی آواز ہور زیادہ کر، ہک شعر ہور پڑھیے۔ واہ، بݨ کے اسلام دی زندگی، مہربانی، بݨ کے اسلام دی زندگی آ ڳیا، آ ڳیا، ڄمدے نہیں۔ سر نہ ہلا، سر ہلاݨا بیماری ہے۔ ٻولݨا عبادت ہے۔ علی فرمیندے نے، ٻولو تاکہ پہچانے جاؤ۔ آخری نال میری بات ہے، اڳلی خوشی میں پڑھساں۔ اگر کسے نوں یاد ہوئی تے او ڈبل ٻولے، جنوں نہیں پتا، اونوں پہلی واری پتا لڳے تے خوشی منائی ہووے، او بندہ اتنا ٻولے، حسین راضی ہو جاوے پیا دا۔ دس رجب آئی اللہ دی بݨ کے، دس رجب آئی اللہ دی بݨ کے، دس رجب آئی اللہ دی بݨ کے، گھر مولا رضا دے تقی آ ڳئے۔ کیا بات ہے جناب، ہتھ اچے، حیدر۔ ہتھ اچے ٻولو، حیدری۔ تقی آ ڳیا گھر مولا رضا دے، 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 تقی۔ یکم رجب، 5 رجب، 9 رجب، سید پڑھیے 10 رجب، 11 گزری، 12 گزری۔ میرے ٻولݨ پتہ لڳ ڳیا میں کیا پڑھنا۔ نسل ہو ڳئی شیر دی، 12 گزری، 12 گزری، 12 گزری تے میں پیا آہدا، ساری کائنات دے گھر وسیندے خدا، ساری کائنات دے گھر وسیندے خدا، ساری کائنات دے گھر وسیندے خدا، گھر خدا دا وساوݨ علی آ۔ او میں صدقے جاواں۔ بسم اللہ سید، ہتھ اچا ٻولو، حیدر۔ سارے ٻولو حیدری۔ بسم اللہ سید، بسم اللہ، گھر خدا دا وساوݨ علی آ ڳیا، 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 گھر خدا دا وساوݨ علی آ ڳیا۔ ہک شعر میں کل شروع کیتا ہے، کل شعر پہلے نہیں پڑھیا۔ پورے رجب وچ جتنے نشر پڑھے، شعر نہیں پڑھیا۔ ایویں سیالکوٹ کل میرا دل کیتا ہے تے میں شعر پڑھے، لطف لیݨے شعر دا، میں پھر دہرا رہیا۔ لکھݨا بابا، گھر خدا دا وساوݨ علی آ ڳیا، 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 گھر خدا دا وساوݨ علی آ ڳیا۔ اے جشن مرتضیٰ دا مناوݨ کیتے، اے جشن مرتضیٰ دا مناوݨ کیتے، اے جشن مرتضیٰ دا مناوݨ کیتے، انج لڳدا اے اتھاں خود جلی آ۔ سبحان اللہ، سبحان اللہ، اچا ٻولو حیدری۔ انج لڳدا اے اتھاں خود جلی آ ڳیا، انج لڳدا اے اتھاں خود جلی آ ڳیا، انج لڳدا اے اتھاں خود جلی آ ڳیا، انج لڳدا اے اتھاں۔ انج لڳدا اے، بسم اللہ۔ ماں حسین دی راضی ہو جائے۔ تہاݙے ویڑھے وسݨ، بی بی عزتاں ݙیوے، ماں حسین دی نظر بد توں محفوظ فرماوے۔ بی بی پاک دن دگنی، رات چگنی ترقی عطا فرماوے۔ ضد چھڈ ݙے ملاں، حیدر دی ڳل کر۔ تسی جیو۔ ضد چھڈ ݙے ملاں، حیدر دی ڳل کر۔ ہر ماتمی دے دل دی آواز، ہر صراط مستقیم تے چلݨ والے دی آواز۔ مطلب سمجھے تے میں انج آکھے صراط مستقیم مطلب علی ولی اللہ۔ جیڑھا پڑھدا ہے، جیڑھا مندا ہے، جیڑھا من کے خوش ہوندا ہے، او ٻولے گا۔ دوسرے مذہب والے دی بات ہی نہیں۔ میں صرف شیعہ نال ڳل کر رہیا ہاں، کسے ہور مذہب واسطے نہ میرے کول وقت ہے نہ میں آیا۔ او سنی بھرا میرا ذکر چاہے تے ساݙا مہمان ہے، لیکن ہر مذہب دے ہر قانون وچ، دنیا دے ہر قانون وچ اپݨا اپݨا عقیدہ پڑھݨ دی اجازت ہے۔ کسے دے عقیدے نوں چھیڑنا نہیں، اپݨا چھوڑنا نہیں۔ جمعہ تے میں پیا آہدا ضد چھڈ تے ملا حیدر دی ڳل کر۔ ملا حیدر دی ڳل کر، ضد چھڈ تے ملا حیدر دی ڳل کر۔ حق نوں چھڑیندے، حق نوں چھڑیندے، حق نوں چھڑیندے، کجھ تاں عقل کر، ضد۔ ضد چھڈ تے ملا حیدر دی ڳل کر۔ علی مناوݨ واسطے علی دیاں دھیاں شام ڳئیاں۔ بستی جامپور آلیا، کائنات وچ ہر بندہ زمین لیندا ہے، میں گھر بݨاواں، شبیر زمین لئی ہے، میں پتر دفناواں۔ سبحان اللہ۔ دنیا چ ہر بندہ زمین لیندا ہے، میں گھر بݨاواں، شبیر زمین لئی ہے، میں پتر دفناواں۔ جے اڄ نہیں سمجھ آئی، دنیا چ ہر بندہ زمین لیندا ہے، میں گھر بݨاواں، شبیر زمین لئی ہے، میں اصغر دفناواں۔ پہلے دن میں نہیں آیا جو میں تیرے توں منواݨا ہے۔ عرصہ ہو ڳیا تیری نوکری ادا کردے۔ جب تک میرا چاچا حکم کردا رہسی، میں نوکری ادا کردا رہساں۔ گݙی توں لہندے آں، میں آہدا چاچا، آہدا نہیں، میں تیرا نوکر ہاں۔ لیکن چٹی داڑھی ہے، میرا بزرگ ہے۔ ماتمی نال میری ماں تے ماواں بھیݨاں دے حصے دی صدر آ ڳئی۔ او اس علاقے دا غیرت مند عزادار، اتنا کافراں پاک محمد نوں نہیں ماریا جتنا مسلماناں علی دیاں دھیاں نوں ماریا۔ کیا بات ہے تہاݙی۔ ہر بندے دے ہائے وس اچ نہیں۔ جیندے وس اچ اس بندے دی ہائے اچی ہوسی۔ روݨا نہ روݨا نصیب دی بات، اڳلے سال جس ہوݨے اس روݨے۔ اے پنی خیرات ہے، کوئی فن نہیں۔ کربلا توں پہلے قانون بݨے، قانون۔ تہاݙے سر بزرگاں تے پتہ ہے۔ جتھے یاد آن میرے حق وچ دعا کر ݙیوݨی، اللہ بخت بلند فرمائے۔ کربلا توں پہلے قانون بݨے، قانون۔ کیڑھے قانون؟ پھر دعا ہے بھائی جاوید اور جنہاں بھائیاں ذکر واسطے کوشش کیتی، سب دیاں مالک ڈیوٹیاں قبول فرماوے۔ کربلا توں پہلے قانون بݨے، قانون۔ قانون سݨنا۔ کیڑھے قانون بݨے؟ ہر قبیلے دا سردار کٹھے ہوئے۔ انہاں کٹھیاں ٻہہ کے ہک معاہدہ کیتا، معاہدے وچ لکھیا ڳیا، جنگ ہوندی پئی ہووے، سہریاں والا آوے، نہیں مارنا۔ تاریخ پیا پڑھدا، جیڑھا بندہ ادب سݨ کے روندا ہے یار۔ انہاں معاہدہ کیتا ہئی، جنگ ہوندی پئی ہووے، سہریاں والا آوے، نہیں مارنا۔ دوسرا معاہدہ ہئی، ہتھ تے مہندی ہووے، نہیں مارنا۔ جے اڄے نہیں سمجھ سکیا تے اڳلا معاہدہ ہئی، کوئی پی کے آ جائے، اونوں نہیں مارنا۔ آئے نہیں او بندہ جیڑھا ہتھ رکھدا ماتم نہ کرے۔ اڳلا معاہدہ ہئی، پیو مریندا ہووے، دھی آ جائے، نہیں مارنا۔ اس علاقے والا، کربلا توں پہلے سارے قانون ہن، کربلا دے بعد قانون ٹٹ ڳئے۔ ہاں، اس علاقے والا، شیعہ روندے تاں ہن، کربلا اچ سہریاں والے مارے، مہندی والے مارے، پی کے والے مارے، پیو مریندا رہیا، دھی منتاں کریندی۔ جی بابا، جی بابا، جی، جی بابا، لکھ واری، لکھ واری بابا، لکھ واری بابا، لکھ واری بابا۔ پیو مریندا رہیا، دھی، ہتھ نہ ٻنھو بابا، نہ کرا۔ پیو مریندا رہیا، دھی منتاں کردی رہی ہے، نہ مارو، ایندے ماݨ مک ڳئے۔ دھی آہدی رہی ہے، نہ مارو۔ کیا بات ہے یار تیری۔ مجلس مکمل ہو ڳئی۔ کوئی مارݨ میرا مقصد نہیں۔ مناوے او تیرے کولوں جیڑھا پہلی واری آیا ہووے۔ میں تیرے توں کجھ نہیں مناݨا، توں عزادار ہے، تیری جتی دی دھوڑ میرے سر دا تاج ہے۔ ماں دی گود وچوں جتنے شیعہ ہو، اڳلا قانون سمجھݨا، تیری ہائے اچی ہو جاسی۔ اڳلا قانون ہے، وارث مری ڄاݨ، مستوراں وطن پہنچاݨی۔ بندے آہدن شیعہ روندے کیوں ہن؟ میں آہدا شیعہ مر کیوں نہیں ڳئے؟ بھرا مارے ڳئے تے بھیݨاں دے ہتھاں چ زیور۔ جتھے کھڑی ہئی اتھے کھلو کے پئی آہدی عباس، تیرے بعد سانوں شمر دے حکم منݨے۔ کیا بات ہے یار۔ سبحان اللہ، اجرکم من اللہ۔ کیا بات ہے، حوصلہ افزائی۔ ایک لفظ پڑھنا چاہنا، جیڑھے گھٹ پڑھے جاندے منبر تے۔ میں تینوں علی دی دھی دیاں مقتلاں ڳݨاواں۔ قانون بدلا نہیں چلے گا۔ ہائے، کیا بات ہے بابا۔ میں صدقے جاواں، اللہ تینوں سلامت رکھے۔ اے عزاداری ہے، اے تہاݙے تے ترس ہے بی بی the, قانون بدلا ݙتے ڳئے۔ ہر قانون بدلایا، سہریاں والا ماریا۔ اے قانون میرا دل نہیں میں نہ ݙساں، پر بزرگاں روکیا تے میں اڳلا ݙس ݙیواں۔ اڳلا قانون نہیں، جتھے بھیݨاں نال ہووݨ، بھراواں نوں نہیں مارݨا۔ او کربلا اچ قانون ترٹ ڳئے، بھیݨ 70 قدم تے آہدی رہی ہے، نہ مارو۔ لا کے یار، اڳلے سال سوہݨے سوہݨے۔ ٹٹ ڳئے قانون، ماریا نے شبیر نوں۔ ٹٹ ڳئے قانون، ماریا نے شبیر نوں۔ اتنا مارے۔ اچھا، اشارہ کردا شاید سمجھ آ۔ اے انگوٹھی ریہدے۔ اتنی جا وی شبیر دے بدن تے خالی نہیں۔ جیڑھا اڄے نہیں سمجھ سڳیا، اتنی جا وی شبیر دے بدن تے خالی نہیں، لیکن شبیر توں زیادہ زخمی ہئی عالیہ۔ او اس علاقے دے غیرت مند عزادار، کربلا اچ علی دے پتراں دے ہتھ کٹ کے ماریا۔ جیڑھا بندہ ہائے کر سڳے، اڳلا لفظ آکھاں، شام اچ علی دیاں دھیاں دے ہتھ مر ڳئے۔ آہدی ہئی مینوں نہ مارو، میں غازی دی سیݨ۔ سبحان اللہ، حوصلہ بابا، حوصلہ بابا۔ میں چاہنا ہر اکھ وسے، ہر اکھ وسے، ہر منہ چوں ہائے دی آواز۔ میں ویکھ رہیا چھوٹے چھوٹے بچے، جیڑھے رو رہے انہاں دیاں اکھاں شروع ہے۔ جیڑھے بھائی جان رو نہیں سڳدے، انہاں روݨ والی شکل بݨائی ہے۔ شاید انہاں چوں کوئی ایسے ہوسن جنہاں نوں اڄے گھر دا پورا راہ ہی نہیں پتہ، لیکن روندے ٻیٹھے یا روݨ والی شکل بݨا کے لوکاں نوں پئے ݙسدن حسین غریب ہے۔ آ جا عباس، کوئی فرق نہیں پوندا۔ توں مالک دا ذاکر ہے۔ میں ہر واسطے دعا گو ہاں۔ آ جا سوہݨا، کوئی فرق نہیں پوندا۔ ذاکر امام حسین دے، میری کیا مجال ہے میں روکاں۔ آؤ بسم اللہ۔ میں ہر ذاکر واسطے دعا گو ہاں، ہر ذاکر واسطے، عزت دار ہے میرے واسطے۔ سب ذاکرین دی جتی دی دھوڑ میرے سر دا تاج ہے۔ لیکن اوندا جیڑھا سیداں نوں منے، سوچے نہ۔ جیڑھا سیداں نوں نہ بھونکے، اوندی جتی دی دھوڑ میرے سر دا تاج ہے۔ ہووے عزادار، ہووے ذاکر، ہووے ماتمی، ماں دی گود چوں شیعہ۔ میں بات پڑھ کے جا رہیا، ماتمی نال میری ڳل ہے، ہر بندے دی بات ہی نہیں، ہر بندہ سمجھ ہی نہیں سڳیا۔ ایک جملہ میں آکھݨ لڳا، کل دا یا پرسوں دا، جس ݙیہاڑے بی بی the شہادت 15 رجب توں لے کے 14 دی رات، 14، 15 دی رات، مصائب شروع ہو ڳئے، مجلساں شروع ہو ڳئی۔ جملہ ایک شروع کیتا ہے تے ہݨ تک پڑھ رہے ہاں۔ اور میں بڑا ہی لطف آندا ہے جملہ پڑھ کے۔ میں ویہدا ماتمی ایݙا سوہݨا روندے۔ میں آہدا شاید اس جملے دی ایݙی منظوری ہو ڳئی، سیݨ دا صدقہ۔ جملہ سمجھݨا تے ماتمی ہائے کر لیݨا۔ کربلا دی جنگ اکبر دی اذان توں شروع ہوئی تے ماں دے برقعے تے مک ڳئی۔ جیڑھا اڄے نہیں رو سڳیا، میں جملہ بدل کے آکھاں، بھرا دی اذان توں شروع ہوئی تے بھیݨ دے دلاں تے مک ضرباں نال شبیر کٹھا۔ اے سݨ، 13 ضرباں نال شبیر کٹھا۔ 13 ضرباں چلائیاں نہیں ماریاں۔ چلاوݨ ہی ہوندے، مارݨ ہی ہوندے۔ شبیر نوں 13 ضرباں ماریاں، چلائیاں نہیں۔ جلدی کر میرا پتر۔ شبیر نوں 13 ضرباں ماریاں، چلائیاں نہیں۔ 13 ضرباں نال بھرا کٹھا، بھیݨ ویندی رہی۔ اڄے نہیں سمجھ سڳیا تے میں جملہ بدل کے آکھاں، بھراواں دی گردن دا خون بند اڄے نہیں ہویا یا بھیݨ تے لوٹی پئے ڳئی۔ کیویں مناں اس بندے نوں شیعہ جیڑھا ہتھ رکھدا ہے تے ماتم نہیں کر سڳیا۔ دھی علی دی دھی، میں بابا جملہ آکھݨ لڳا، علی دی دھی دے بھرا مارے ڳئے۔ جملہ میں آکھاں، ہووے جام پور دا مجمع تے بندہ ہائے نہ کر سڳیا۔ غازی دے علم دی قسم ہے، جس دروازے دا غازی پہرہ دار ہئی، اس خیمے اچ شمر گھوڑے تے ٻہہ کے آیا۔ علی دی دھی دے سر توں چادر لتھی ہے، حسین دی دھی دا وس نہیں لڳا۔ شمر کمیلے دے سامݨے ٻہہ ڳئی ہے تے رو کے پئی آہدی ہے، میرے پیو دا قاتل، میرے در لے لیندے چادر آن۔ جی بابا، جی بابا۔ ہک جملہ ہور۔ بابا، ہک موقع جملہ نہ پڑھا۔ ہک تے ہوندے اجڑیا۔ بابا، ہک اجڑیا، جیڑھا اجڑ ڳیا، او تے مک ڳیا۔ تے جے کوئی اجڑے نوں کتا نہ مارے، طعنہ وی ہوندا جیندا ماݨ ہووے۔ او مرݨ توں پہلے مر ویندے۔ چلا ڳیا بندہ ابتدائے مجلس جیڑھا ہائے نہیں کر سڳیا۔ علی دی دھی دی چادر لتھی ہے، میری سیݨ دی چادر لے آ، قرآن میں سر تے رکھ ݙینا۔ ہتھ نال کتے نہیں لائی، نیزے نال علی دی دھی دی چادر لتھی ہے۔ سیݨ دے سر چوں خون جاری ہویا ہے۔ مٹی تے ٻہہ کے علی دی دھی رووݨ لڳ پئی ہے۔ کمینہ واپس آیا ہے، علی دی دھی نوں طعنہ ماریا ہے۔ طعنہ مار کے آہدے، ہݨ رو نہیں ملکہ یثرب دی، کر گزریا ویلا۔ یاد ہے، ہس کے پیا آہدے، تیری کل کائنات تے تک نہیں پوندی۔ ہݨ ماݨ عباس بھرا دے، ایسا طعنہ ݙتا ہے، بھرا دا قتل بھل ڳئی ہے۔ ہس کے پیا آہدے، ہݨ روندی کیوں ہے؟ او سݙ غازی نوں، تیری آݨ کرے امداد۔ اچھا، معافی ݙے ݙیو۔ اچھا، پڑھ ݙینا۔ بابا، ہتھ نہ ٻولو، میں پڑھ ݙینا۔ اے کمینہ ہسیا ہے، ہس کے پیا آہدے، ہݨ روندی کیوں ہے؟ سݙ غازی نوں، چلو جے روکے تے پھر وعدہ کرو ماتم کریسو۔ علی دی دھی دا وس نہیں لڳا، جدوں چادر لٹ کے ٹری آیا، رو کے پئی آہدی ہے، جے لٹ لئی ہے چادر، مینوں قتل چا کر۔ فرمایا جئی زہرا اے میں غیرت۔ صلوات پڑھو مالک دی ذات تے۔ اے ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت۔